آپ باکو سے کیوں جلتے ہو واٹ از یور فیورٹ یوٹیوبر ان کشمیر ود آؤٹ ادریس میر اینڈ یاور وانی یتھ کشیر مز کس مے فیورٹ یوٹیوبر مے ژے تل ژے واتن چھو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو تہ سالم آسو پائی کہ یم ساتن 600 سبسکرائبرز گئے مے کریو اکھ پوسٹ کہ بہ سا بنا اکھ کیو این اے ویڈیو یتھ کیو این اے ویڈیوس مز تہند آسن سوال اور مین آسن جواب تو تمہ پتن آس واریاہ زیادہ کمنٹس آمت واریاہ زیادہ تو دوستو بہ کر کوشش کہ ہر ایک سندس سوالس جواب دین لیکن کیا سوال چھ تم یم نہ بہ یاد جائے ہیکک پرت کین کیاز کہ تم چھ خوب ہو آمت اور تمن دم بہ اکے ساتن جواب گۄڈنیتھے چھ سلام لیکھمس واریہ اور یہ چھک ونمت کہ سون ناو ہیتھ پرت سن کمنٹ بس لیکھمت چھ خالی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تو یمو تہ سلام آس لیکھمت تمن سالمن وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ امہ علاوہ واریہ لیچمس یم کمنٹس کہ ژک چھک روزان تو مے ام برمس کیانے ویڈیوس مزن تہ ووت کہ بھس روزان ڈسٹرک بانڈی پورہ مزن تو آج تہ سو ونان بھس روزان ڈسٹرک بانڈی پورہ مزن تو دوستو اس کمنٹ ضروری آنا بہ پو سہ کمنٹ اور ہاں یم کمنٹس آج پہ نس بہ کر کوشش کہ بہ بنا یم ویڈیو دم ایپسوڈ تھی مزن پروک باقی کمنٹس گوڈنچ کمنٹ کرم امس ناو انشا اشرف یہ لکھان السلام علیکم حافظ صاحب مجھے آپ کی وائس بہت زیادہ پسند ہے میں آپ کی آواز میں تلاوت سننا چاہتی ہوں باقی چھ فل سپورٹ سانہ طرف آئی ایم فرام حاجن شکریہ تو ام سن ون مطلب کہ بہ ہسا یسان چانہ آواز مز قرآن پاکچ تلاوت بوزن بہ ہیکو نا بوڑ سور یات جائے پرت کن لیکن لکٹ سورچ تلاوت کر بہ ضرور اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بیاکھ اکھ دعا چھ لیکھان امس ناو شکیل احمد یہ لیکھان السلام علیکم لو فرام مدینہ المنورہ شکریہ اتہ تھزو پنن دعن مز یاد 600,000 سبسکرائبرس کمپلیٹ گھنس پہ لیکھان رئیس صاحب رئیس محی الدین یہ لیکھان بہت بہت مبارک ہو بھائی جان شکریہ رئیس صاحب اللہ تعالیٰ کرنے ست کامیابی عطا میر علی لیکھان السلام علیکم سر وعلیکم السلام یہ لیکھان آئی لو یو اینڈ یور وائس لو فرام بلائنڈ یوٹیوبر اچھا یہ اک یوٹیوبر امس اچھن لائٹ کہین تو یہ پنہ چینل پہ ماشاء اللہ واریاہ زیادہ اصل اصل ویڈیوز اپلوڈ کران داود ملا یہ لیکھان السلام علیکم حافظ صاحب میرے لیے اس نعت پاک کا ایک لائن سناؤ مغرور کم کوئی چھ غرور مغرور کم کوئی چھ غرور مے ژے تل ژے واتن چھ ضرور ٲخر چھ واتن در قبر وت توب کر وت توب کر تو یہ سہ نعت شریف اس نا کشیر مز واریہ زیادہ مشہور تو مقبول گو انشاء اللہ بیاکھ اکھ سوال چھ اس پرزمت امس ناو مدنی انٹر ریئیکشن یہ لیکھان السلام علیکم حافظ صاحب وعلیکم السلام ورحمۃ اللہ آئی لو یور سویٹ وائس حافظ صاحب آپ کون سی مائک یوز کرتے ہو ریکارڈنگ کے لیے اور ایڈیٹنگ سافٹ ویئر کون سا یوز کرتے ہیں پلیز ضرور بتائے یہ لیکھان کہ بہ سا چھس چین وائس واریہ زیادہ پسند کران تمہ خاطر شکریہ ساتھی چھم لیکھمت کہ ژٕ کس سا مائک چھ کران ریکارڈنگ خاطر یوز تو بھائی آز تامت اس بہ یہ کہ یہ مائک کران یوز لیکن ون چھ اس نو مائک انمس ون کر نس یوز کین لیکن اراد چھ ون سہی مائک یوز کرنک اور ہاں ایڈیٹنگ چھس بہ کران پنہ ناتن ایف ایل سٹوڈیوس مزن یا چھس بہ آز کل چلاوان کیوبے سافٹ ویئر ڈار فرقان چھ لیکھان السلام علیکم افروز صاحب وعلیکم السلام ورحمۃ اللہ ڈار صاحب پلیز ٹیک مائی نیم آن یور کیو این اے ویڈیو ہیوتم حض ڈار فرقان بیاکھ کمنٹ چھ کرمت امس ناو دانو یہ لیکھان السلام علیکم میں آپ کو بہت ریسپیکٹ کرتا ہوں میرا کوشچن یہ ہے کہ آپ نعتس کنٹینیو ڈالا کرو کیونکہ تیری نعتس روز میری ماں باپ سنتے ہیں لو فرام سوپور شکریہ اظہر شاہ آفیشل یہ لیکھان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حافظ صاحب آپ نعت کہاں ریکارڈ کرتے ہو پلیز جواب ضرور دینا بہت چھس گھر کران نعت شریفچ ریکارڈنگ بہت کن سٹوڈیوس مزا کہین بیاکھ کمنٹ چھ کرمت امس ناو صادق افلان بھائی یہ لیکھان السلام علیکم حافظ صاحب وعلیکم السلام ورحمۃ اللہ ایک بار ہاتھ اٹھا کر ہم سب مسلمانوں کے لیے دعا کرو چلو اللہ تبارک و تعالیٰ کرن اس سالم مسلمان کامیاب اور بیہ دین اس اللہ تبارک و تعالیٰ پنہ وت پن احکام پہ پکن توفیق اور بیہ کرن اس سالم مسلمان حل حل روزی عطا شوکت بشیر صاحب لکھان مائی کوشچن از ہو از یور فیورٹ سکالر طارق جمیل اور طارق مسعود تو طارق جمیل صاحب چھ مے فیورٹ سہ چھ ماشاء اللہ مطلب
سوک پیغام دیوان یم پیغام کے ذریعے لوکن مزن چن انتشار پھلان کین بلکہ سچ محبت کو پیغام دیوان توش میں نبر میں علماء مزن مولانا طارق جمیل صاحب واریا زیادہ پسند مسکان ایوب چلیکان پلیز ٹیک مائی کوسچن دس ٹائم مائی کوسچن واٹ از یور فیورٹ یوٹیوبر ان کشمیر وداؤٹ ادریس میر اینڈ یاور وانی یت کشیر مزن کش میں فیورٹ یوٹیوبر یت نشن تس کا بڑ یوٹیوب چینل کہیں اسلامک یوٹیوب چینل لیکن سعود حرمین چھ اک پروڈکشن تم چھ اسلامک ویڈیوز اپلوڈ کران تو اکثر چھس بہ تہندی ویڈیوز زیادہ وچھان باقی یت کشیر مزن سالم یوٹیوبر انشاءاللہ مے چھ یہ امید کہ سالم کرن اصل کام یت کشیر مزن کش میں فیورٹ یوٹیوبر یت نشن تس کا بڑ یوٹیوب چینل کہیں اسلامک یوٹیوب چینل لیکن سعود حرمین چھ اک پروڈکشن تم چھ اسلامک ویڈیوز اپلوڈ کران تو اکثر چھس بہ تہندی ویڈیوز زیادہ وچھان باقی چھ یت کشیر مزن سالم یوٹیوبر انشاءاللہ مے چھ یہ امید کہ سالم کرن اصل کام بی چھ بیاکھ کمنٹ آمس یمنا واریا زیادہ آمس چھ قریب قریب چھ آمس یم ونکنس 25 گائیم پات کن یمنا میان حساب لگ بھگ آسن گمس یوتھ چھ لیکھت کہ چان انکم کیا چھ ریتس بھائی تیوتھا چھ یوتھا بہ پنن گزار چھس ہیکان آرام سان کرت بس یوتھ چھ زاہد گیمنگ چھ لیکھان سورہ یاسین کی تلاوت کرو بھائی سورہ یاسین چھ واریا زیادہ بوڑ سور اگر بہ تات تلاوت بہمنس کرنے قریب قریب لگن تات 25 منٹ اس لیے بہ ہیک نہ سورہ یاسین تلاوت ونکنس یاد جائے کرت کین لیکن زٕ ترے آیت پاک پر بہ سورہ یاسین مزن بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم بیاکھ کمنٹ چھس کرمت امس ناو فیصل متو یہ چھ لیکھان السلام علیکم بھائی جان وعلیکم السلام ورحمۃ اللہ میرا کوشچن یہ ہے کہ آپ ولاگس اپلوڈ کرو اور میرا ولاگ چینل ہے تو میرا نام لینا مہربانی کر کے اور میں آپ کے جیسا اچھا انسان بننا چاہتا ہوں شکریہ شکریہ فیصل متو اگر سہ ولاگنگ ویڈیو چھ نہ اپلوڈ کران تم چھ آسان کرن حدس مزن اپلوڈ مطلب آگ گئی فضول گو انسان فضول پونس خرچان خطر نیبر تھی ولاگس بناوان تو براہ کرم تیتھ ولاگس ازن اپلوڈ کران کین مقصد ولاگ از کران اپلوڈ چلو کشیر ہنس خوبصورتی ہاوک سہ باقین لوکن سہ گو ٹھیک لیکن اکثر ولاگر چھ کران کام تم چھ فضول نیران ولاگنگ کرنے نہ آسان کم مقصد نہ آسان کم معنی تو تیتھ ولاگس کرزن پنہ چینل پہ اپلوڈ کین اور ہاں کوشش کر یمنا کشیر مزن زیارت چھنس تم ہاوک لوکن آصف ملک چھ لیکھان ژے ہسا چھ مبارک بیس ستھی لیکھان میرا کوشچن یہ ہے کہ آپ کو کون سی چیز بہت زیادہ بری لگتی ہے مے چھ لگان بہ ونو حقیقت مے چھ لگان یہ اکھ چیز واریا زیادہ بر چھنہ حظ مطلب یت اس ونان چھ کش پٹھ منافقت کرن برونہ کن کران اکھ کتھ پتہ کن کران بیاکھ کتھ تو تیتھ انسان چھ مے کھران بیاکھ اکھ دوست چھ لیکھان بہ چھ لیکھان حافظ صاحب کیا آپ نماز پڑھتے ہیں اللہ کی قسم سچ بتانا اور سوال اٹھانا اگر آپ پڑھتے ہوں گے تو بھی بتانا بھائی بہت پران کی بلکہ بہت پرناوان نماز امامت چھس کران تو امامت تھی کران امہ علاوہ چھس دکان تہ چلاوان یہ سمجھی زین کہ یہ خالی یوٹیوب سے پٹھن آسان یہ مے پارٹ ٹائم امہ خاطر چھس بہ خالی ژون گھنٹن مزن زٕ گھنٹہ کڑان تو تمنی دون گھنٹن مزن چھس بہ ایس محنت کران ذل کرنین ولاگر یہ لیکھان السلام علیکم میں آپ کا بگ فین ہوں آپ کے ہی ایریا نائت کھے سے میرا سوال ہے آپ ریکارڈنگ اسٹوڈیو کھول سکتے ہو جس میں لوگ اپنے ٹیلنٹ یا نعت ریکارڈ کریں ان شاء اللہ ایسے کت چلان قریب قریب ما کھولو اس ماہ رمضان پتن اخ اسٹوڈیو یا اسٹوڈیوس مزن کان تہ نعت خان یہ یمس تہ کان ٹیلنٹ آئے سہ یہ تور سہ ہیک تتہ پنن ٹیلنٹ لوکن تامت واتنوت تو ان شاء اللہ تتھ پیٹھ چلان غور جلدی کھولو اس پنن اخ اسٹوڈیو انصاری انفارمیشن یہ لیکھان السلام علیکم بھائی کشمیر میں سب سے زیادہ کون سا کنٹینٹ چلتا ہے کشیر مز نہس بلکہ پور دنیا مزا اکوی کنٹینٹ چلان سہ گو ونکنس چلان زیادہ تر کنٹینٹ بے حیائی ہند کنٹینٹ سہر مز تلان واریا زیادہ اور نبرمن ملکن مز تاریا زیادہ چلان لیکن چلنے کی وجہ سن گھن اصل کنٹینٹ بناؤن بند کرن کہین اس محنت کریں باقی محنت رنگ ہائے اللہ تعالیٰ پانے انشاء اللہ بیاکھ اکھ دوست لیکھان یہ لیکھان کہ ٹھے کتا چھے دنیاوی تعلیم پرمز مے چھ دنیاوی تعلیم لم لم ایٹتھ پاس کورمت بیاکھ کمنٹ چھس کرمز امس ناو عمر یہ لیکھان میں نے اس سے پہلے بھی کوشچن کیا تھا آپ نے جواب نہیں دیا آپ حافظ قرآن کب بنے باقی لو بہ چھس بنیومت حافظ قرآن 2009 مز بیاکھ اکھ دوست لیکھان یہ لیکھان کیا ژے اوسا بروس کہ مے گژھن 60,000 سبسکرائبرس اہن حظ کیاز نہ انسانس گژھہ بروس آسن 60,000 کیاز مے چھ انشاء اللہ اراد یتھ چینلہ پیٹھ گژھن 800,000 سبسکرائبرس کمپلیٹ گژھن بیاکھ اکھ دوست لیکھان یہ لیکھان کہ آپ باکس سے کیوں جلتے ہو ثہ ون تہ مے اکھ چیز کتھ بہ کیاز دس باکس نش تمس اکھ کنٹینٹ میون کنٹینٹ بیاکھ تم سن اکھ وت مین بیاکھ وت تو بہ کیاز دس تم سن ستھ سہ پنہ حساب کران پنی کم بہ چھس پنہ حساب کران پنی کم باقی چھ سارمن لو